سنگتے پجیا، ما اے ٹائم بالاچ مری پجیا، تو اے بندے، ابھی ہلو، تیری فرمائش ہے یارا، ہم سر کچھ اور لگا دکھائیں۔ وطنی ہوٹل چھت چکروں، صدام نامے سنگتی ہے، سرائیکی ہے، لیکن صدام مری ما پسند سنی، کہ مری یا گٹ چینے مڑا، بے پیارے بلوچے مردے، مردان ہے، بالاچ چاکر نے پکلو تلو کیر خان، اے ویڈیو ما جوڑے تو سلیم ہمدانی تئی خدمت واسطہ دے دو۔ تکی بازیں برا سنگتاں کلاں سلام، اے ٹائما میں یوٹیوب دیوخانی 2019، سن 2019، 31/8 2019۔ یادگار گوشت دی بالاچ صاحب میں بھجیا چاکر موجود ہیں، ڈاڈا چاکر ہیں، مجھے بہت گئے۔ سدو سرائیکی، تو میں سمجھ مری ہے، میں یار ہے، میں گٹ گئے، میں جگر ہے، میں دل ہے۔